دوستو جيئي سنڌو ديش جيئي سائين جي ايم سيد هي ٽيويهين مارچ تي اڄ سنڌ جا لکين پٽ ڌرتي ماء جي تاريخي وجود جي سلامتي جي لاء گڏ ٿي پوري دنيا کي ٻڌائينداسين ته ٽيويهين مارچ اوڻيهه سو چاليهن ۾ جيڪا قرارداد منظور ٿي هئي، ان ۾ سنڌ خودمختيار رياست جي صورت ۾ پاڪستان ۾ برابري جي بنياد تي شامل ٿي هئي، پر مسلسل پنجاب سامراج جي دٻاء ۽ پريشر تحت اوڻيهه سو ڇائيتاليهن ۾ ئي ان جي ڀڃڪڙي شروع ٿي وئي ۽ انهيء کان پوء لڳاتار مسلسل ان معاهدي جون ڀڃڪڙيون ٿينديون رهيون آهن. ڪڏهن سنڌ جي مٿئون ڌاري ٻولي مڙهي وئي، ڪڏهن ون يونٽ ٺاهي سنڌ جون زمينون، سنڌ جا ڪارخانا، سنڌ جي واپار تي قبضو ڪيو ويو ۽ اڄ مسلسل 73 جهڙا آئين ٺاهي اسان جي تاريخي وطن، وجود ۽ قومي حيثيت جو انڪار ڪيو ويو آهي. انهي ڪري بار بار پنجاب جي طرف کان اڄ ڏينهن تائين چاليهن جي قرارداد تي نه عمل ٿيو نه پاڪستان جي اندر هاڻي اسان جو مستقبل، اسان جي ڌرتي، اسان جو وطن، اسان جا وسيلا، پيداواري ذريعا اڄ اسان جي اختيار ۾ آهن. مڪمل طرح سان پنجاب جي ڪالوني بڻجي ويا آهيون ۽ سنڌ پنجاب جي غلام آهي. ان ڪري هن ٽيويهين مارچ تي سنڌ جا ماڻهو ان قرارداد کي رد ڪرڻ جو اعلان ڪندا ۽ وڏي واڪي دنيا کي ٻڌائينداسين ته هاڻي سنڌ جا ماڻهو پاڪستان ۾ رهڻ جي لاء تيار ناهن، سنڌ گهري ٿي آزادي. ان آزادي جي هن سفر ۾ آئون سنڌ جي هر ڳوٺ ۾، واهڻ، وستي، شهرن، بازارن ۾ سنڌ ڌرتي جي غيرتمند پٽن کي آئون سڏ ڏئي آيو آهيان ۽ انهن مون کي ڀرپور موٽ ڏني آهي. آئون شڪرگذار آهيان انهن سڀني جماعتن جو جن به اسان جي هن جدوجهد جي مارچ جي حمايت ڪئي آهي. آئون انهن جو شڪريو ادا ڪيان ٿو. سائين جلال محمود شاهه سميت جيڪي به قومپرست پارٽيون جن حمايت ڪئي آهي ۽ ڪافي سنڌ جي سردارن اسان جو سردار منظور خان پنهور اسان جي حمايت ڪئي ۽ اڄ شرن جو سردار سردار احمد يار شر جيڪو آهي سو پنهنجي وفد سميت منهنجي جاء تي مان سان ملڻ آيو. چيائين سڄي شر برادري اسان جي هن احتجاج ۾ توهان سان گڏ آهي ۽ اسان هن احتجاج ۾ مان بيمار هوندي به هن ۾ ڀرپور شرڪت ڪندس. اهڙي طرح سان سائين ڀٽ شاهه جي گادي نشين سائين خاور حسين شاهه به ڀرپور طرح سان جيڪو آهي سو اسان جي هن احتجاج جي حمايت ڪئي آهي ۽ شرڪت جو يقين ڏياريو آهي. اسان چئون ٿا ته سنڌ صوفين جي، سنتن جي، درويشن جي سرزمين اهي. ان سنڌ جا جيڪي وارث آهن، سنڌ جا جيڪي اهي سورهيه آهن، آئون انهن سڀني کي جيڪو آهي سو ڪوٺ ٿو ڏيان، آئون سڏ ٿو ڏيان سورهيه بادشاهه جي سڀني پيروڪارن پوئلڳن کي، جن سنڌ جي آزادي خاطر پنهنجو پنهنجي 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 پنهنجو سر قربان ڪيو. آئون انهي انهن سڀني ماڻهن کي دعوت ٿو ڏيان، شاهه عنايت شهيد جي پوئلڳن کي دعوت ٿو ڏيان، آئون شاهه عبداللطيف ڀٽائي، سچل سرمست، آئون مخدوم بلاول، قلندر شهباز، جيڪي به سنڌ جا روحاني فڪري رهبر رهيا آهن، انهن سڀني جي پيروڪارن کي، سنڌ جي وارثن کي اها اپيل ٿو ڏيان ته ٽيويهين مارچ تي هر وک ڪراچي جي طرف کڄندي ۽ هر سنڌ جو غيرتمند ماڻهو هن مارچ ۾ شريڪ ٿي سنڌ جي تاريخي وطن ۽ انهي جي وجود جي سلامتي جي لاء اسان سان هن جدوجهد ۾ هن احتجاج ۾ گڏ ٿي دنيا کي ٻڌايون ته سنڌ هزارن سالن کان سنڌي قوم جو تاريخي وطن آهي. اسين هزارين سالن کان هڪ جدا قوم آهيون. آزادي اسان جو بنيادي ۽ پيدائشي حق آهي ۽ آزادي هاڻي ناممڪن ناهي، آزادي ممڪن آ ۽ اڻٽر ٿي وئي آ. انهي ڪري سنڌ جا وارثو اچو ته پنهنجي ڌرتي جي تاريخي وجود ۽ انهي جي سلامتي جي لاء ميدان ۾ اچون ۽ پنهنجي قوم جي تاريخي وطن ۽ وجود کي بچائي دنيا کي ٻڌايون ته اسان هاڻي پاڪستان ۾ رهڻ جي لاء تيار ناهيون. سنڌ گهري ٿي آزادي، سنڌ گهري ٿي آزادي.